اسلام عليڪم ناظرين ڌرتي ٽائيم سان گڏ آئون آهيان عبدالعزيز جتوئي. لاڙڪاڻو مان ڊسٽرڪٽ بيورو چيف سڪندر موگيري جي خبر شامل ڪنداسين لاڙڪاڻي شهر ۾ شهيد عبدالمالڪ ڀٽو ٿاڻي جي پوليس جي ڪامياب ڪارروائي ليڊيس جيل روڊ واري علائقي مان معشوق علي سومرو جي مهراڻ ڪار چوري ٿيڻ جي اطلاع تي ترت ئي شهيد عبدالمالڪ ڀٽو ٿاڻي جو S H O Javed Muhammad Abro پنهنجي ٽيم سان گڏ چوري ٿيل ڪار جو پيڇو ڪندي شهر جي چوڌاري ناڪابندي سخت ڪرائي ڇڏي. S H O Javed Muhammad Abro جي بروقت ڪارروائي ڪندي درست پلاننگ جي نتيجي ۾ چور چوري ڪيل بلو ڪلر جي ڪار ڇڏي ڀڄڻ تي مجبور ٿي ويا. S H O Javed Muhammad Abro طرفان ريڪور ڪرايل ڪار اصل مالڪ معشوق علي سومرو جي حوالي ڪئي وئي. ڪار مالڪ بروقت ڪارروائي ڪري ڪار واپس ڪرائڻ جي خوشي ۾ S H O Javed Muhammad Abro ۽ head Muharram Haider سميت ٿاڻي جي پوري ٽيم کي پئسن جي گلن جا هار پارائي خوشي جو اظهار ڪيو ۽ شڪريه ادا ڪيو. ان موقعي تي S H O Javed Muhammad Abro جو چوڻ هو ته عوام جي جان ۽ مال جي حفاظت ڪرڻ اسان جو فرض آهي، ڪنهن به اڻوڻندڙ واقعي جو اطلاع ملڻ تي فوري طور تي ڪارروائي ڪري رهيا آهيون، ڪار ڇڏي فرار ٿيل چورن جي جاچ تيزي سان ڪئي پئي وڃي، جلد ئي پڪڙي جيل حوالي ڪيو ويندو.